منگ تے وخائی خوا دیو چی دا اتخذو احبارهم و رهبانهم اربابا من دون اللہ. دا آیات رالی چی یهودو اخبار او رهبان دا خدایان نیولی من دون اللہ سوا دا اللہ جل جلالہ. اول نمبر دا دی پا ذہن کی جواب والے دیو نا تپوس وکا چی یهود اخبار رهبان دا عوامو نیولیو کنا علماء نیولیو. کتا دا اخبار و رهبان نا مراد اخلی علماء نو علماء خنو نیولی دی خلقوی دا علماء نیولی او اللہ چی زم کئی پس وجہ کئی صفاتی سدی. نمبر ایک دا چی دیو دروغ بویل ورطا. نمبر دو دا چی دیو با بدلون کاو او آغیتا بے لفظ اور کاو حازا من عند اللہ دا خود اللہ خبری دا بے نویل چی دا موسیٰ علیہ السلام خبری دا یعقوب علیہ السلام خبری دا یوسف علیہ السلام خبری دا سی بے نویل حازا من عند اللہ. قرآن اول سفارہ کی ذکر دی دا طرف دا اللہ جل جلالہ ندی وخپلو لاسو بے سلی کل وکلو بیا بویل هو من عند اللہ دا طرف دا اللہ ندی. وستاسو زین تنا مسئلہ را لیو بے دروغ ویل. دویم نمبر فیصلی بے فخپل ولی کلی او اغی نسبت بے اللہ تکاو نبی تبے امنکو اللہ تبے کاو. وستا پا ایمان ہوایا زخو چی منم سلو رسول منم دا اللہ کتاب منم دا نبی سنت منم اجماع دا امت منم قیاس دا مجتہید منم ما دا منو دا زمان سلو رسول دی دین خوزن وزم. لیکن حضرت تا چی کم خبر کے جی دا اللہ پا قرآن کی دا او یہود بمیل حازا من عند اللہ وسرا میدان تشا چی دا اتخذو اخبارهم و رهبانهم نا مراد ستا و ستارا کمپنی دا کمنگ تی مرادیو دروغ تاوے او دا غی نسبت اللہ تا کے چی حازا من عند اللہ دا قرآن کی راغل دی زمان مخی تا قرآن پرود دے دا زمان مخی تا قرآن پرود دے وی تو نسبت کے اللہ تا الفاظ تا دی مکلوسیس تا دی نسبت کے اللہ تا. لکہ مثال در کو